عرص بولیں جتائی داگے نظم دہر چماں چہ درآمد بیتا است کسی کہ نفہمی شہرا دل پر دیوانگی اندیم کتا نوی ریٹائی نشانی شہرا دہر چماں چہ درآمد بیتا است کسی کہ نفہمی شہرا دل پر دیوانگی اندیم کتا نوی ریٹائی نشانی شہرا من کے دامن تاراں چاراں عرص بولیں جتائی داگے وحدی استال شپاں بست کنا وحدی استال شپاں بست کنا دلگشی واب بزرو درکب چند کوتاہی دردہ کم کان روشن داب بزرو درکب چو مبید کے وطا تہنا بکنے عرص بولیں جتائی داگے لہتے مرگاں کے قطاراں صحبہ موت کو زارانی تہا سوت گشاں لہتے مرگاں کے قطاراں صحبہ موت کو زارانی تہا سوت گشاں بے زبانی ملاراں نوشاں چماں چارن تو دلا سوت گشاں تو ہم بیوان کیے دنزاں پاکاں عرص بولیں جتائی داگے لہتے مرگاں کے قطاراں صحبہ موت کو زارانی تہا سوت گشاں بے زبانی ملاراں نوشاں چماں چارن تو دلا سوت گشاں تو ہم بیوان کیے دنزاں پاکاں عرص بولیں جتائی داگے گوات امراہ چراغاں دزگر گوات امراہ چراغاں دزگر گوات امراہ چراغاں دزگر گونگے اقسانی تواراں برگوں اندر موسم رکھا دربار باطن صبر و قراراں برگوں گوات امراہ چراغاں دزگر گونگے اقسانی تواراں برگوں اندر موسم رکھا دربار باطن صبر و قراراں برگوں چو مبید رندہ پشومان بے عرص بولیں جتائی داگے اردیں چا سائے گا پیسر کھائے اردیں چا سائے گا پیسر کھائے شہر دیوالاں وتی برز بکاں تو منی باطن درچکیں بالاد سبزکیں ٹالاں وتی برز بکاں اردیں چا سائے گا پیسر کھائے شہر دیوالاں وتی برز بکاں تو منی باطن درچکیں بالاد سبزکیں ٹالاں وتی برز بکاں چو مبی جند دلا گران بے عرص بولیں جتائی داگے وحدے آکوٹا کے ارچی گاریں وحدے آکوٹا کے ارچی گاریں کسوتی کندگاں درگیت نکاں انچیں آموشی چماں وقتا دلوتی گریوگاں درگیت نکاں وحدے آکوٹا کے ارچی گاریں کسوتی کندگاں درگیت نکاں او انچیں آموشی چماں وقتا دلوتی گریوگاں درگیت نکاں چند تہنائی دنزاں ارمان عرص بولیں جتائی داگے